سرکار ءَ لہتے پیداک۔ آنی مئے مزنیں زمیندار شہرستان ءَ گانا یا پل آباد بگر، گومازی بگر، مرانٹ بگر، بوستان بگر، ایشانی زمیندار اگاں ذرا بہا کناں سال۔ زمینداری ءَ ہنی ہر یکے چاری کہ ما زمین اگاں سالے فصل ءَ جوڑ بکناں، آگا یا روچے کار بکن گاڑی سرا، سال فصل ءَ دوئی چردار پیداک کن۔ History maker Balochi. کجام چیز یک انسان یا گوں لوٹاں کہ آ سرجم یک بلوچے گوشگ بی۔ آئی توکا لہتے چیز استاں، مہمان نوازی، رسم و دوداں، یا کہ استیں میار، باہوٹ، اے سجہیں چیز۔ اے کجام، اے درستاں اگاں ہوار بکنیں؟ پدا جست۔ بچہ مئے ثقافت توکا یا مہمان نوازی مئے گورا بلوچانی گا ہم بیتا، عربانی گا ہم بیتا۔ پتگر مئے گورا بیتا، عربانی گا ہم بیتا۔ یعنی بجار کہ وہ یا براتی کمک کتا، دومی براتی لوٹا سیر بیتا۔ مئے یعنی ما ہنچیں پسماندہیں قوم بیتگیں، ہنچیں پشکپتگیں قوم بیتگیں کہ مارا وتا انچو گنجائش نہ بیتا۔ ما گڑا شتگیں وتی براتانی گورا، یعنی لوٹتا کہ ما اتکگیں بجاری ءَ مرچی مئے چکی سیر کنیں یا برات اتکے یا گوہار اتکے۔ بہرحال آئیا وتی گنجائش مطابق یکیا پسے کتا، یکیا دو پاس کتا، یکیا چار پاس کتا۔ ما تارتگا مثلاً چو کلبر وڑے ملکیا مرگا مالداری کہ ما بیتا، مرا 50 پاس رستا، مرا 100 پاس رستا یا گیشتر رستا یا کم رستا۔ اے ہر یکے گنجائش مطابق اے مئے بلوچی یعنی ثقافت توکا اے چیز بیتگا۔ و ہر یکے مالدار وتی جاگہ، زمیندار وتی جاگہ، ہر یکے وتی گنجائش مطابق آئیے بلوچی لحاظا آئیے کمک کنگ بیتگ۔ و آئی ءَ دگہ مہمان نوازی وتی گنجائش مطابق وتی مہمان نوازی ہم کتگ۔ یعنی آئی ءَ درستیں ہرچی کہ مئے رسم و رواج سیرانی چی بیتگاں یا پرس و مرگانی چی بیتگاں، آہاں وتی ہر یک ءَ وتی مرچاں ہنچو یعنی عالم دین گوشاں کہ چیزے کہ بدعتیں آہاں چہ دیر بہ بے۔ چہ شرکا دیر بہ بے۔ نی اے چیزاں اگاں شما دیر بے، گڑا اسلام بزاں ہاں شما ہمراہی ءَ شما زرتا گون اش شمارا۔ صحیح۔ ہاں۔ اے چیز ہر وقت ءَ بیتگاں۔ یعنی ہنڈگیں دور توکا مئے ورنا جوان کہ یعنی اے چیزاں مئے گم باز مئے خیال توکا پشتا شتگاں، ہرچی کہ مئے پیرینانی دود ربیدگ بیتگاں۔ ہاں۔ و آہاں کہ چیزے ترتیب و فکر بیتگاں یا مہمان نوازی بیتا، آہانی مجلس بیتا، آہانی دیوان بیتگاں، آہاں بالکل وتی دیواناں وتی کمرزانی بستہ گڑا نبوتکگاں۔ بالکل نشتگاں، اگاں مردمے اتکگ، بالکل آئی چو وتی کمرزانی بستہ گڑا حرکت نہ بیتا۔ یعنی باز، باز، باز دیتگاں، وتی جاہاں نشتگاں گڑا آہاں بالکل وتی مجلس چمو ہما وہد زمانگی مئے یعنی قدیمی زمانگ ءِ مجلس کہ بیتگاں، یعنی چو ہما وتی ثقافت مطابق آہاں درستیں وتی مسئلہانی حل کنگ، وتی ہرچ مسئلہ ای بیتا، گڑا مئے گورا درگاہانی منی بازار اسپیکان بیتا، بلکہ تاکہ منی پیرین دورا بگر دا منی دورا در بیا، درگاہ مئے ارزی حکومت دفترا نہ شتا۔ ہچ بر مئے پیرین یاد نہ بیتا کہ درگاہ مئے گورا مئے مردمے شتا حکومت گورا وتی ارزی درج کتا، رپورٹ درج کتا کہ اے کار بکنے۔ نہ، ما وتی ہما فیصلہ وتی دیوان وتی مجلس ذریعہ چ کتا۔ ہاں۔ ہر یک کیا، نی مئے ہر یک کے یعنی مکران ءَ خاص کر دگہ جاگہ ما انچو تر تاب نہ کتا، بلے مئے وتی مکران ءِ ثقافت ہر وقت ہمے بیتگاں۔ آ زمانگ ءَ سرکار دفتر ءَ مئے علاقہ ءِ مردم کس بلکہ نہ شتا، پردی وردی ءَ۔ ہر یکے نشتا پہ مجلس دیوان اڈ کتگاں۔ و ما گوشیں ہنیگیں جوان ہم باید پش مکپاں، بچاراں کہ مئے پیریناں چی کتا، ما ہما ڈول بکنیں۔ آ ما کجام چیزاں وجہ کہ گوستگیں زمانگ ءَ بوتگاں و نوکیں زمانگ ءَ نوکیں مئے نسل ءَ پدریچ ءَ آ یلہ داتگاں، چہ بلوچی ءَ دور شتگاں؟ باز یلہ دیگ بیتا آ چیزانی توکا۔ مثلاً مئے آ وجہ گپ ہنچیں ہست کہ آ ہما بجناں آ گپ من وتا وش نہ باں کہ یعنی مئے جوان ہرچی کہ مئے پیرین انت، کوہنیں ثقافت نہ زرتگ انت، یلہ اش کتگ انت۔ یک کہ مہمان نوازی ءَ چو توجہ نہ بنت۔ وتی سوسائٹی ءَ وتی یعنی کپتگاں ہنچیں ہنی جوان کہ آ وتی مئے باریگاں پیسرا وجہ نشہ عیبے بیتا، ہنیگیں جوان ءَ درستا زرتا۔ سک عیب بیتا۔ مارا یاد کا میر قاضی بخش نوشروانی تحصیلدار، نائب تحصیلدار تمپ بیتا، بلکہ آخرا تک گوادر ڈی سی ہم بیتا۔ بلے آ زمانگا رشوت ہنچیں عیبے بیتا کہ آئی نام گپتا گوشتگا، یہ بالکل مردم پریشان بیتگا، ہمے آفیسرانی جند میں پریشان بیتگا کہ یہ رشوت نظام چی شاہ عیبے کتا نا، شاہ رشوت زیرگ عیبے کتا۔ و اشاں نشہ یا عیبے بیتا۔ خاص کر مئے ایرانی بلوچستان مردمان تریاک کشتا، مئے گورا کہ یکے اتکا کہ شو تریاکا درگیجے، گڑا ما مردم کم کہ چو سبک کتا کہ ابا اے مئیگی کارے نہ ہے۔ ما اے کارا دخل اندازی نہ دیں، مئے چما چہ دیر ایں، نشہ ناما گوں مگرے۔ ہنی مرچی مئے جوان، ہما جوانا کہ یعنی ما گوشتا کہ ہما مردم مارا امید نہ بیتا کہ اے جوان رواں گوں نشہ ننداں، گوں نشہ سوسائٹی ءَ ننداں تو یعنی وتا برباد کناں وتی ہنی۔ وجہ مئے نسل اگاں ہر کس، ہر کا بیتا تو درست ہمے کارا مانگیشتا، چہ نشہ مانگیشتا شتا۔ چوشیں وجہ کہ بجاریں، بجاریں، اشریں، اے وڑیں چیز کہ بلوچ توکا بوتگ، اے انو نوکیں زمانگا چنچو درصد پشت کپتگاں؟ پشت کپتگاں، پیسرا ما وتی اے لوگ بستگاں، ما اگاں توار پہ کتگ، چکاں اعلان کتا کہ مسیتا اعلانش کتا کہ چکاں باندا منی لوگ حشریں، بیا درو۔ بازار مردم درست کس پش نہ کپتا۔ کس پش نہ کپتا، حشر آتکا لوگ بستگ داتا۔ ہنی حشر آ نیست، آ گار۔ ہنی ہر کس زر ہا وتی لوگ بہ بندی، نے گڑا ایوکا لوگ سرا سر بکپی، وتی لوگ 10 روچ لگی، 15 روچ لگی، گڑا وتی تیار بکن۔ اے وجہ چی؟ وجہ اشانی مطلب ہلاس بوگے، کم ترگے؟ یعنی میں، یعنی اصل مقصد وہ ایش ہے کہ ہنی پیسر زمانگا پیسہ نہ بیتا، کسا پیسہ نظام نہ چلتا۔ اے وھدی کہ 64 ءَ حد بندی بیتگا ایران گوں پاکستان ءَ، ما اے وھدی مزن بیتگاں، بلے اے دورانا، اے دورانا تک مارا اے گوں بیتگاں۔ ہنیگیں مئے نوجوان ہنچو گار کتا تو بچا، ہنی ما شما دیوانا نشتگیں، چنچو مردم ما نشتگیں، ہر یکے وتی موبائل ءَ دلگوشیں، موبائل ءَ چاری، بلے دیوانا دلگوش نہ کن۔ ہچبر۔ جی۔ دگر کارا کار نداری۔ ہنی مئے گورا پیسرا کہ یک مردمے ورگ وارتگ، دو مردم اتکگ، گڑا آئی ءَ گوشتگ تو ورگا بور گو۔ بیا ورگا بور۔ ہنیگیں جوانے نشتہ ایوکا ورگ وارت صحیح نہیں، دومی نمشی بیا ورگ بور۔ پرچا یا ایش، یعنی اے فکر چہ بے حیال ہے، آئی دماغ اے چیزا کار نہ کنت کہ منی کار چی بیتا یا منی پیرینا چی کتا، من چی بکناں۔ من چی چوک وا یا ہچی ترتیب کن و ہمیشہ بسوچی کہ منی پیرینا چی کتا، من ہما کار کہ منی پیرینا کتا، من ہمایا بکناں۔ منی ملک نظام چی بیتا، قانون چی بیتگاں، کار چی بیتگاں، مئے پیرینا یکے دومی کمک کتا، دومی کے مدد کتا، بعد ہمیں ڈولا۔ اے چیزا وتیگا بے حیال چہ بباں، تو وتی ثقافتا بے حیال بباں، ہر وھدے یاد بکناں۔ ہاں۔ ایشی وجہ یاد کنگ ءِ واسطہ نوکیں نسل ءَ و بے حیال کتگاں، ہما کہ وانگاں، اسکول ءَ، کالجاں واننداں، حالانکہ آ شہری زندگی ءِ توکا شتگاں۔ نوں اے کلگ و کچگاں اے کسان کمیں تعدادے کہ پش کپتگاں۔ اے کجام وڑا شمئے پیمیں کماشیں مردمے، تجربہ کاریں مردمے، معاشرہ ءِ سوسائٹی ءِ توکا شمئے بلاہیں کردارے، صلاح و بناہاں و بازیں دیوان و مجلساں کہ شما گون بوتگے، بازیں مردمانی صلاح و بناہ کتگاں، مدد و کمک و راہشونی کتگاں۔ گڑا اے نوکیں نسل ءَ تک کہ ایشاں سر کنگ ءِ واسطہ کجام کجام کاراں، کجام کجام چیزاں بہ بنت کہ آ نوکیں نسل ءَ، نوکیں نسل چہ وتی کماشانی ہما کہ دود و ربیدگیں آنی رہبندیں چراں چہ مسدی؟ بچا ما و اے چیزا لوٹیں کہ نوکیں جوان باید اے چیزا گیشتر محنت بکناں، پرچا علم آہانی دیما گوستا۔ یعنی آہانی دیما کہ علم ہستیں، علم توکا ہیں، باید آ اے چیزا ماہر تر بباں۔ آ یعنی اے چیزا کوشش بکناں کہ مئے دو برات مڑی، ما آہانی سول صلاحاں چتو بکنیں، ما چتو آہانی صلاحا بکنیں۔ ہنچکا بچاراں کہ مئے ہنچو مردمانی جنگ میدان کہ بیتا، اگاں جنگ بیتا، چیزے چار مرتا یا پنچ مرتا، یہ چی، جیسے ما منشی محمد شانی واجہانی جنگا بگر یا مئے آہورانیانی جنگا بگر، تاکہ مئے پشامگیانی جنگا بگر، مئے سول صلاح اے کماش و پیریناں، شیخاں وغیرہ، عالم دیناں ہنچو کتگاں کہ بالکل آہاں میزان سرا برابر کتگاں۔ یعنی ما ہم گوشیں کہ مئے نوجوان نسل اے چیزا فکر آہانی ایر بہ بی، بلے بہرحال آ دنیگا ہچ کوشش کنگا نہ۔ بہرحال ما چے گندگا نیت مارا چے آثار کہ آ چے کوششے بکناں تاکہ وتی براتاں یکے باید کشتیا سوار بباں، وتی براتاں اتفاق بباں، گوں ملک توکا امن پیدا کناں بلوٹاں۔ ملک توکا کہ امن کئیت، آہانی واسطہ خیر برکت کئیت، آہانی واسطہ یعنی وشیں زندگی پدا شروع بی آہانی واسطہ۔ اپسیک خان ءِ واجہ نام چونی ءَ ایر بوتا؟ ایشی تاریخی پشدرے یا راجدپتری پشدرے ہستے؟ بہرحال، مئے پیریناں باز برا اے گپ کتا کہ اسپیک خان، اپسیک خان بیتا۔ اچھا، ما بلوچ، ما، ہنی ما اے مند مردم، تمپ مردم، اے بیلٹ مردم، ما گوشیں ہپس۔ جی ہاں۔ کیچ مردم گوشی اسپ۔ جی ہاں۔ اپسا ہن نا؟ جی ہاں۔ مئے پیرین گوشاں آ زمانگاں ہور بازی بیتا یا کہن مزنیں کہنی بیتا، قدیمی یا مردمے ہمے اپسا سوار بیتا گو یا ما گوشیں ماسولک، بلکہ کہنانی توکا رستہ دیتگا۔ ماسولک کہ کلم ذاتی تہی پچے، اوشی آئی یلا کتا چہ بودا آپا وتی اپسا سوار بیتا، تکرانی دپا کہ رستہ دیتگی، اپس ہمے ماسولک آئی باز آپا داتا دیتگی، درو ما ہورا اتکگی۔ اے کہن نامی ایر کتا ہپسی کہن۔ ہاں۔ انچو نا؟ ہمیں کہن سرا نام کہن جوڑ سرا کتا۔ نام جوڑ کتا۔ ادا واجہ کلاتی ہم اپسی خان ہستیں۔ کلات۔ اے کلات ءِ تاریخی کلات دو بیتگا، یکے آ کلبری کلات ہے، یکے اپسی خان وتی کلبر قدیمی کلاتے بیتا۔ آ شیر کلبلیاں، کلبلیاں شیرو، شیرو افضل، افضل تنگا، تنگا جیند، جیند آدم، آدم براہیم، براہیم ڈگار۔ اے کلات ہمائی بیتا۔ دیگہ کلاتے میر دین محمد ءِ بیتا، ادا انگریز ءَ گوں بیتا۔ آئی ءِ گیٹ دوئے مزنیں منا ہوں یاد بیتگ کہ مزنیں دروازگی پر بیتا کہ اے گیٹ پچ بیتگ و بند بیتا۔ اے گیٹ مزنیں ما ہوں دیتا، ہار داریں سیم یا ہو چپ چاگرد جتا، بلے انگریز ءَ پدا گوں بیتا۔ اے کلات پدا انگریز ءِ حوالہ ہم بیتا نا۔ ہم نظر پولیٹیکل ایجنٹ نہ بیتا انگریز ءِ، بلے بہرحال اشانی اے ہمے کلات انگریز ءَ گوں بیتا۔ انچو مند کلات انگریز ءَ گوں بیتا، ایشی ہم گوں بیتا۔ باقی اے کلات موضوع دو کلات بیتگ، مگو یکے کلبر کلات بیتگ، یکے اپسی خان کلات بیتگ، دو کلات بیتگ۔ کلبر ءِ ہوں نام ءِ پشت ءَ چشیں تاریخی چی ءَ کہ کلبر پرچہ ایر کنگ بوتگ؟ کلبر مئے پیرین عمرا قصہ کتا، ما ہمے پیرین گورا نشتگیں، گوشی کلبر ہنچو مالدار ہمینچو باز نشتہ بودا، ہمینچو مالدار نشتہ کہ اشانی بز جیسے منا ہنچو یاد کن کہ گوہرام مرید بیتا، گوہرام شاہدوز بیتا، واجہ پیر بخش خیر اللہ بیتا، محمد خیر اللہ بیتا، محمود قائمہ بیتا، بجار قائمہ بیتا، یعنی ادا واجہ شیخ محمد بیتا، واجہ شاہباز پہ، یعنی ادا کلبرا مالدار سک باز بیتا۔ چی تاریخا پیسر واجہ دودا بیتا، فقیر بیتا، رئیس بیتا، شاہمراد پہ۔ ادا باز کلبرا سک مالدار، سک باز مان بیتا۔ نی برے برے نی ہنچے ہورا گورتا کہ ہمینچو اے گونڈیں مالدار پس زاتگا، اشانی نامش کتگا کل۔ کلش کتگا۔ پس زاتگا، کلش آورتگا۔ نی اے کل دو کلبرا برتگا اشیا۔ ہمیں کورا برتگا۔ کورا برتگا۔ نی کلش کو برتگا، اشی نامش کتگا کلبر۔ کلی برتگا نا، ہمیں پسانی شریکی برتگا گونڈے۔ اے کلبر اے۔ ہاں، ما بیگا مارا ہنچو گوشتا پیر۔ اللہ والا دگہ نام آہا ایر کنگ بیتا یا کہ کلبر ہمے نام ءَ ایر کنان بیتا۔ اے واجہ نہنگ ءِ مزنیں کورے، ایشی ءَ ادا شمئے تئی لوگ ءِ کشا، اوتاک ءِ کشا گوزگا ایں۔ اے تئی یاد ءَ چشیں آرے اتکا مزنیں کہ آ باز یادگاریں آرے بوتگ کہ شما وتی کسانی ءِ عمر ءَ دیستگ کہ آ تاریخ ءِ مزنیں آرے بوتگ؟ چہ تاریخ ءِ، ہمے تاریخ ءِ ہنی گندے ما شما گپ جاں کہ 90 و چنتا بیتا اے۔ اے 98 ءَ۔ ما اے ہم دیتا، کلبرا ہنچیں آرے آورتا کہ مئے واجہ جسی ہونک ءِ لوگا گا یک تقریباً یک پوٹی آگا چیز بیتے، آئی لوگ درو گپتا بازار آپا بی۔ ہمینچو اے ظاہر نہ بیتا، ہمینچو آپ آورتا چی دوئیں کورا۔ ادا واجہ لہتے کہن استاں کہ پیسرا تو گپا ات ئے، اپسی کہن ءِ وتی کہن ءِ۔ اے کہن انوں استاں یا پیسرا اگاں اشاں آبادی بوتا تو چونیں آبادی بوتا، کشت و کشاری چے بوتا؟ بلے۔ ادا؟ ادا وہد زمانگاں کشت کشاری بیتا کہ مہلوک ءَ محنت کتا۔ ادا پاکستان ءِ راشن کنٹرول چیں چیز اگاں اتکا گڑا مہلوک ءَ کم رستا۔ انچیں مردماں اگاں 8 کیلو دان دیگ بیتا کنٹرول ءَ گڑا گیشتر کس ءَ نہ داتا۔ مہلوک ءَ محنت زیادہ زمینداری ءَ کتا۔ ادا برنج، مئے یاد ءَ برنج مردماں کشتا، گلہ شاں کشتا، پیماز شاں کشتا، گینیچ کشتا، پلپل کشتا، و کورجو بیتا یا اپسی کہن بیتا یا گواتلت بیتا، واجہ جلال خان آورتا، مئے پیر دی محمد آورتا، آبری کورجو بیتا گواتلت۔ گلہ کشتا، مہلوک ءَ وتی سالانی راشن چہ زمین ءَ پیدا کتا۔ ہر یک کہ وتی زمینداری ءَ چہ راشن پیدا کتا، ایران راشن ءَ دنیاتکا۔ انو گڑا واجہ سوب چی ایں؟ گپ تئی دپا واجہ ببخش کہ ما گندیں کہ انو سہولت ہا، بجلی ہا، آپ ہا، موٹر بور اشا۔ بلے انچو کہ شما گپ جنے ما و نہ دیستگاں کہ زمین آباد بوتگاں۔ بلے ہمیں محنت کہ کم بوتا، ایشی وجہ چی ایں؟ مطلب زیادہ مردم آسراتی رستا، آرام پسند مردم بوتگاں یا دگہ وجہ کان شتگاں؟ بچا ہنگیں دور مردم ہنی درو آرام پرستی چہ باوجود پیسرا کیش زر کسا باز نہ بیتا، نہ بیتا وا۔ پس اگہ پسی بیتا، پسی 2 کلدارا بیتا۔ پسی قیمت، اگاں چار دانتانے پاچنے بیتا، پس قیمت 2 کلدار بیتا۔ گوک قیمت تقریباً تو آ ظاہر ہے کہ اگاں 8 کلدار، 7 کلدار بیتا، خوشتر 200، 300 کلدار بیتا، گیشتر بیتا۔ اگاں 200 نام نہ بیتا، بلکہ ہاں کمتر بیتا۔ نے ہنے بچا، ہنے مہلوکا زمینداری یلا کتگ تو ہیران اے گاڑیاں شما وت اگاں بگندے کہ روچے 1000 گاڑی بپتری، اے مردم کہ تجارت کنا، اوشی گاڑی والا اوشا ما یا چکرے مارا لکے کلدار فائدہ کے۔ ڈرائیور گوشی منا یا چکر یا 3000 دا، کلینڈر گوشی منا چکر یا 1000 روپیہ دا۔ آ و ہنگیں پائدہ چہ زمینداری اگاں اے پائدہ وہ گیشتر کنا۔ یا دکاندار بہ بی، وتی دکان ءَ اڈ کن، گیشتر پائدہ یا رسی۔ چہ زمینداری ءَ ہنی ہر یکے چاری کہ ما زمین اگاں سالے فصلا جوڑ بکناں، آگا یا روچے کار بکن گاڑی سرا، سال فصلا دوئی چوبدار پیدا کن۔ اچھا، اگر لکے پیدا کن۔ ہنی مئے مزنیں زمیندار شہرستان ءَ گانا، یا پل آباد بگر، گومازی بگر، ملانٹ بگر، بوستان بگر، ایشانی زمیندار اگر ذرا بہا کناں، سالے لکے کلدار نایا بہا کناں۔ گیشتر بہا نہ کناں۔ اے دا سالیا و تقریباً ہمے منی دکان والایاں اگاں ادا کار کتا یک ماہیا، بلکہ دکان والانی زر 6 لکھ گیش بیتگا۔ ہمے مئے دیم ءَ کہ ما دیتگا، بلکہ دکان والا گیشتر فائدہ ہاں رستا، چہ زمیندار آہاں گیشتر فائدہ رسی۔ نی ہنی مہلوک گیشتر توجہ دا کہ منا کجا گیشتر فائدہ برسی، ما ہما کارا زیرا۔ یا ہریجی سسٹم، ہریجا ہندوستان بیتا، ہاں کار کتا، چہ ہندوستان بعد گڑا بصرہ بیتا، بصرہ بعد کویت ٹیل، ابوظبی ٹیل در اتکا، کویت ٹیل در اتکا، قطر در اتکا، مہلوک درستار بستار رجوع کتا، روح داتا، ہما گو شتگاں، لہتے ہما گو پاسپورٹ رستا، نشتگاں، ہما گو جہمننداں نشتگاں، لہتے ہمدا مکران ءِ بیلٹا ایران، بلوچستان، پاکستانی بلوچستان ءَ دا کاروبار کناں، ہاں وتی۔ یعنی بہرحال چہ زمینداری ءَ گیشتر فائدہ چست کناں۔ یا وہدے بلوچاں ادا تجارت کتگ، گوادر ءَ دری ملکاں شتگاں، آہانی آ زمانگ ءِ تجارت یا باپار چی بوتگ کہ بلوچاں کتگ؟ بلے، آ زمانگ ءَ مئے دور ءَ گوادر بیتا سلطان ءِ۔ منا ہم یاد کن، سلطان ءَ گوں بیتا گوادر، گوادر والی بیتا، گوادر ءَ نہادی بیتا جاگہے۔ مئے مردماں ادا غریباں تگرد برتا، پیش برتا، و دار شتگ برتا، چانگ و ماہیگی آورتا، وتی غریبی کتا و انچو وتی چک لاپ داتگ، وتی روزگار ہمینچو وتی ہما کول مردگا رس و مرس بیتا، ہمینچو زندگی بیتا نا۔ صحیح۔ ہاں۔ اے تو واجہ خلیجی ملکاں بازیں جاگہاں شتگ ئے، تر و تاب کتا، اودا بلوچانی تو زند دیستا۔ آ اودا بلوچ کہ نشتگاں، وتی چکش وانینتگاں، تعلیم یافتاں، وتی کار روزگار کنگاں۔ آہانی دنیا ءِ اے کہ تگ یا اے کہ مقابلہ استیں، انوگیں کہ درگورا ما بلوچ نشتہ روزگار کنگیں، دگہ قومانی مقابلہ کت کناں، وانگ ءِ حوالہ، روزگار ءِ حوالہ، باپار ءِ حوالہ۔ بچا ہرچی کہ اودا لوکل ایں، ہرچی بلوچی اودا لوکل ایں، امارات ءِ یا کہ مسقط ءِ یا کہ بحرین ءِ، کویت ءَ دانگی دانگی، قطر ءَ دانگی دانگی مئے بلوچاں لوکل اودے رستا، اودے پاسپورٹ رستا۔ یعنی بلے ادا امارات ءِ بلوچ تقریباً سک باز رستا۔ بحرین ءَ سک باز رستا، مسقط ءَ بلکہ صد توکا یعنی 70 بلوچ ہم گیشتر چہ عرب کمتر۔ یعنی ایشوانی زندگی بالکل ہرچی کہ اود لوکل ءِ امارات ءَ ما چارتگ، مئے وارث، مئے چک، مئے برات، آہانی زندگی بالکل سیٹ ءَ۔ لہتے چک پیٹرول ءَ کار ءَ، لہتے ءَ شریں زندگی و ڈاکٹری و شریں جامعہ پاس انت و درست شریں روزگار، شریں تنہا چست کناں۔ و ہرچی کہ مئے ایدگہ براتاں کہ باگاں کار آیاں، باگاں کار آیاں، ہنچیں جاگہ ہست، آنی چانسیں کجا آنی قسمتا کجا ارباب شر بچہ۔ ما وتی ملکا بچاریں کہ یا مردمے نرم طبیعتے کہ گرم طبیعتے۔ مئے چیزی بلوچ بیتگاں، بدوانی کارا بیتگاں، ما برے برے ایشانی باگاں شتگیں، ما جست کتگاں کہ چکاں شمئے جاگہ چطور ایں، شمئے سرہیش چطور ایں، شمارا دا، شمئے کار، شمئے ارباب چطور ایں، گوں شما تعلقاتی چطور ایں۔ باز ہمر گوشتہ ما دو بنگالی ایں و منا ما باگیا کارا ایں، ما شش شش ماہ مارا بدو تنہا نداں۔ ہاں۔ مر تنہا نداں۔ بزگی ایں۔ ہاں۔ ما کہ زر لوٹے، بنگالی زر لوٹا، وتی اگالا کشی جان بنگالیا۔ جان تو، جان تو، نے ما وت تو جندے مجا تنہا بدے اگالا چت پا من کہ۔ ما وت تو کائے بندے، من بلوچ تو من جنے بتر جنان گو۔ ہاں۔ عربا گوشتا ما بدوا۔ گڑا بدو پترتا نیاتک دیتی بلوچی، بلے بجن بلوچ، بلے جان تو گو۔ ہاں۔ نے اودا ہچے مردم ہست کہ محتاج ایں، باگاں کاراں، تکلیف ایں۔ ہاں۔ اودے لوکل مردم بالکل شر ایں، اودے امیر شر مردم ایں، اودے شیخ شر مردم ایں، خلیجانی وتی قوم، اے مئے قوم سک دوست باں۔ و اگاں ما چارتا مئے جاگہا، اگاں آ بیاتکینا، مئے وتی پکر گوشی مئے قوما چون انچو نظرا نہ چارتا کہ آ مارا اے ڈول نظریہ چارا۔ ہاں۔ ہاں۔ اچھا، تو بلوچ ءِ گپاں، من تو، ما پیسرا بلوچ ءِ جست کو، مطلب بلوچ، اگاں یا جاگہے یا بے عزتی، بے شرپی بی، گوشی من بلوچیں مردمے آں، منی بے عزتی کو۔ اے نفسیات، مطلب، دگہ قومانی توکا یا بلوچ، مطلب، اے فرق چی ایں کہ ہر جاگہ بلوچ گوشی من بلوچیں مردمے آں؟ ہاں، باز برا یک یک مڑتا گوں، یا پنجابی مڑتا گوں، یا عربی مڑتا گوں، یا غیر قومی مڑتا، ما بلوچی، منا ممڑے گوں۔ و عربانی جندا گوشتا، گوشتی بلوچاں یکے ہبر مدیے، یکے بلوچاں ممڑے گوں، بدیں الفاظی مگوشے۔ ہاں۔ آ کدی وت بچارے، آ وت چو نہ منیت، آئی ضمیر نہ منی، آئی نفس نہ منی کہ تو من خرابیں ہبر بگوشے۔ پرچا؟ یعنی مانا شے کہ آئی وش نہ بیت، چہ ہبر کس وش نہ بیت نا۔ جی ہو۔ ہنچو کہ مردم وتی واسطہ وش نہ بیت، دگرگا ہمے ڈول بسوچی، دگر واسطہ ہم۔ یعنی سلے ہبری وش مہ بیت۔